آننی آں۔ او، جلدی کنی آ۔ ہاں، میں آننی آں۔ نذیر۔ او ٹھہر اوئے، اچھنا آں، صبر کر۔ اے تے کھانا۔ ٹھیک ہے۔ شامی کوشش کرے پیسے کنی کے آنے۔ میں کوشش کرساں۔ فکر نہ کر، اللہ دیسی۔ ہاں جی، آ گئے ہو؟ ہاں، آ گئے ہیں یار۔ چلیے پھر۔ ہاں، ہاں، چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چل پھر۔ چلو۔ چلو۔ اوئے، کیا کرنے پے ہو؟ ہیں؟ کتاباں نا کھلار بائی کے بیٹھے ہو ہلے تک۔ عنایا، ادھر کر بیگ۔ پتہ بھی اے صبح ٹائم نہیں ہونا اتنا، سکول لگی جلسی۔ ادھر آ عنایا، ادھر کر۔ بیل کر نا۔ ادھر آ۔ چلو، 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 چلو۔ چلو۔ آؤ۔ لنچ کھائی کھنے، ٹھیک ہے نا؟ ہاں، بھکھے نہ بیٹھے رہے۔ یرا گل سن۔ ہاں؟ یہ گراں چ کوئی فوتگی ہوئی؟ کوئی بندہ نہیں نظر پیا اچھنا۔ او خدا کو خیر خیر مانگو یار۔ او کل جی بے تو منہ چ گل کرنے دے، اے نہ ہوئے کہ ہنی مسیتی اعلان ہو جاوے۔ او یار، گل سن۔ ہاں۔ اس دفعہ کوڈی نا کیا پروگرام ہے؟ کوڈی کھیڈاں گے کیا؟ ہائے، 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 ہائے۔ او پچھلی دفعہ تو کوئی لوڑنا ہی رہیا، کدھر گیا؟ او میں لتاں تھلوں نکلی گیا، میں لوڑنے کہ میں او دیوار ٹپی اپنے گھر پر باہر کرے، او جتی تے میں ہی کہیا سا نا۔ گل سن۔ ہاں۔ یہ گراں چ بڑا حسن ہوئی گیا۔ اچھا، او جی کھرکنی پئی؟ اوئے، او تے بکری ہے نا، اوئے یارا۔ اوئے، ادھر تک نا، ادھر، اے تک نا۔ ہاں۔ سبز جوڑا، ہائے، ہائے، لش پش۔ ہاں۔ تکے نا برفی ہے، برفی، ہے نا؟ ہاں۔ گل سنا۔ جے پیسے شیسے چاہیے ہون نا، ماڑے کول پیسے بڑے وے۔ ہاں۔ چیرنے جوگیو، شرم نہیں اچھنی تساں کی؟ تساں کی ہور کوئی کم نہیں؟ لوکاں نیاں عزتاں کی چھیڑنے تو علاوہ؟ ویلے تے مشٹنڈے، ستیاناس ہووے تساں نا۔ بے عزت کرائی نا۔ تہاڈے نال لگی سی۔ او تو کی آکھ کے گئی ہے؟ ہاں، میں کی نہیں آنی سی، تو کی آنی سی؟ گل تو کیتی ہے میں۔ اللہ گل سن۔ ہاں۔ یہ بےعزتی 50-50 برابر ہوئی گئی۔ ہاں۔ ہن گراں کسے نال بایا نا۔ ہاں۔ یہ جگہ ہی ماڑی ہے۔ ماڑی، چل آ کدھر جلیے؟ ہاں۔ کوئی ہور جگہ جلے، جگہ بھاری آئے۔ آ نا۔ آ گیا، آ گیا۔ کدھر ہے؟ او تاڑے پیچھے آ۔ کہڑے پاسے ہو؟ اوئے، ویکھاں۔ کدھر ہے؟ اوئے، او ادھر۔ او کدھر ہے؟ او بس، او کدھر ہے؟ آ، اے ویکھ۔ آ، آ، آ۔ اے ویکھ۔ اوئے، اجے تک تو بورے تھلے پہ لانے؟ وہ سارے بورے لائن جی، اے دیکھو سارا مال کھڑے ہے۔ اوئے، اتھے تک بھجوانا ہے نا اتھے، او تسی کس قسم دے ورکر ہو یار؟ تانوں کم کرنے دا نہیں پتہ چلدا کہ ہے تے کہ نہیں یار۔ او منشی جی، 10 بوریاں تے لے گیا تے بقایا کھڑنے پے نے، آ رہے نے بندے کھڑنے پے نے، میں بھی کھڑنا پیا، ہن کیا کریے؟ کیوں کوئی معمولی بندے دا ورکر نہیں ہے۔ اچھا جی۔ مینوں بڑیاں بڑیاں ڈیمانڈاں آئیاں نے، میں 10 جماعت آلریڈی پاس ہاں۔ اوہو، 10 جماعتاں؟ تو کیا سمجھے کہ میں اتھے کوئی ایویں لگا ہویا؟ اچھا جی۔ تیرے جے بندے اتھے بھرتی کر کے تے میں اپنے آپ نی جیڑی نا منشناہٹ او ختم نہیں کرانا چاہنا۔ او تو منشی جی، میں کوئی ویلا تے نہیں ہے کہ میں ویلا واں، آخر 10 بورے لے گیا واں، اور بھی آ گئے نے سارے کھڑنے میرے سر تے نا۔ کتنے رہ گئے نے باقی؟ ہن تقریباً رہ گئے نے اک، دو، تین، چار تے بقایا تری اے پے نے۔ اے بھیج اتھے تے پھر مینوں ساری رپورٹ دینی۔ اچھا جی۔ تے پھر میں حساب کتاب کر کے اگے لسٹ بھیجنی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بے غم ہو جاؤ، بے غم ہو جاؤ۔ نارمل گل نہیں ہے کوئی۔ اچھا جی۔ اے تو بعد ہی تینوں پتہ لگسی تو کس کول کم کر رہے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے منشی جی، بے غم ہو جاؤ۔ انگلینڈ تو آفر آئی ہے مینوں۔ اچھا جی۔ ہاں۔ کس چیز دی؟ اے نہیں پتہ۔ ہاں، اے نہیں پتہ تے آفر آ گئی ہے پھر۔ سٹنا ہی پیا پھوٹاں۔ ہاں، انہاں آخنا ہوسی میں بڑا منشی ہاں، ہے نا؟ پتہ ہی نہیں اتنا ہے۔ ہاں۔ چل چھوڑ یار، کم کر، پھر پتہ ہی۔ گھٹیا ذہن، گھٹیا قد، گھٹیا سوچ۔ چھوڑ دے را، پھر رولا بس یا لا۔ اوئے۔ اوئے گلاں نہ کرو زیادہ، اچھا سمجھ گیا؟ ٹھیک ہے منشی۔ کم کرنی یا نہیں کرنی؟ کرنا پیا نا سر جی، کرنا پیا نا، اور کیا کراں؟ اک، دو، پچھے ہو۔ پچھے ہو۔ دو، ہیں؟ نہیں، میں مطلب یہ کرنا جی، یہ سارے میں کرنا۔ دو، تین، چار۔ تے سجا تے نہیں ہلے؟ یرا سجے یا گلا ہوئے، تہاڈا کیا تعلق ہے؟ میں کھڑنا ہونا، سجسی تے میرا لک ٹٹسی نا۔ کیونکہ اس گلا نا کیا پتہ ہوئے، گل سن۔ ہاں۔ سجیا ہوئے تے ذرے پیسے زیادہ لبھدے نے۔ تو وزن بن جاندے نا۔ سکیا ہوئے تے گھٹ ہونے، سمجھے کر گل ہوا۔ ہاں۔ تے سجے سجے تو لے جاویں، اچھا۔ سکیا تے چھڑ جاویں، ٹھیک ہے نا؟ ساری زندگی اسی گزر گئی نے۔ کس دے؟ او، بہت ہے سجے گلے دے وچ۔ ٹھیک ہے۔ ہاں۔ میں دفتر ہی بیٹھا۔ اچھا جی۔ اتھے آ جی کدھر۔ اچھا، اچھا، پیو جا کے۔ یا اللہ۔ اے، آرامے نال بہی رہے ہو نا، اے۔ ٹھیک ہے نظریا۔ اللہ نے حوالے۔ اللہ نے حوالے۔ آئی رہے ہو؟ ہاں۔ میرا بیٹا، میری بیٹی۔ اچھا۔ ہاں ماڑی۔ تساں بہت تھکے ہو، بھکھ لگی ہوسی ہے، میں تساں واسطے روٹی آننی ہاں۔ نہیں، نہیں، میں روٹی کھائی گھندی سی، جیڑی ٹفن ہی تو بھیجی سی اے تک۔ اچھا۔ میں ذرا ہی بھکھ نہیں۔ او، میں تساں نال ایک گل کرنی سی۔ گل کر ہاں۔ اے جیڑا تساں نا سنگی اتھے آ نا۔ او، منظور؟ آہاں، میکی اس نی نظراں بالکل وی نہیں چنگیاں لگنیاں۔ تساں اس کی گھر نال نہ آنیا کرو۔ اس منظورے نی ایسی نی تیسی، او ٹھہر میں جو آپ۔ گل سنو، لڑائی جھگڑے نا کوئی فائدہ نہیں۔ تساں اپنے بچیاں نا تکو۔ میں تے آخنی آں، تساں اس نے نال دوستی ختم کری چھوڑو۔ صحیح آخنی ہے، ماڑے پھلاں جے بچے۔ بس ٹھیک ہے، میں آئندہ اس کی منہ ہی نہ لاں۔ ٹھیک ہے۔ بلانا ہی نہ اس کی۔ اچھا پھر۔ ٹھیک ہے، اپنا خیال رکھیے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ نذیر۔ کون؟ ہاں، منظور ہاں۔ نذیر۔ او تے کمے پر چلے گئے۔ کمے تے چلا گیا؟ آج مہاڑے تو بغیر ہی چلا گیا کمے تے۔ جی، جی۔ اچھا، چلو ٹھیک ہے۔ سنا نذیریا، اج کیا وجہ؟ انتظار ہی نہیں کیتا، نکلی آئے۔ بس یارا، ماڑی طبیعت نہیں ٹھیک سی، میں جلدی جاں تے جلدی چھٹی کرساں، اور کوئی وجہ نہیں۔ نہیں، میں کوئی وجہ اور دسنی ہے، کوئی مسئلہ ہی دس یارا۔ نہیں یارا، کوئی مسئلہ نہیں بھائی۔ دوستا، کوئی وجہ ہور ہے، ہن تو بانا نہیں چاہنا، کوئی وجہ ہی تو دس۔ یارا، کوئی وجہ نہیں، کوئی وجہ نہیں، کوئی وجہ نہیں۔ اچھا، پھر منہ کیوں بنایا ہی؟ تو نکلی آیا کلا ہی، انتظار بھی نہیں کیتا ہے۔ بس، بندہ دنیا چ کلا آیا، کلا جاسی، تو میں بھی اتھے کلا آ رہا۔ یارا، میں دوست ہاں تہاڑا، او دسی ہن کوئی مسئلہ ہی تے ہے۔ تو دوست ہے؟ ہاں۔ دوست ہے تو؟ او کوئی شک ہی؟ اوئے، تو یار مار ہے، تو دوست نے ناں تے گل ہی ہے۔ کیا مطلب ہو تہاڑا؟ اوئے، گل سن ماڑی، اج تو بعد ماڑے گھرے در پمی وی نہ۔ کیوں؟ کیا کری کنسیں؟ میں مچھاں کپی خسرا بنائی دیساں تکی۔ ہاں، آپو تو خسرا بنے ہے نا تو، ہیں؟ بنے ہیں۔ ایڈے تہاڑی جرات، ہتھ لائی کے دس۔ بھیڑی نیت آلیا۔ او ہتھ لائی کے دس۔ او چل، او چل، چل، تو چھوڑ۔ اوئے، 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 او کرو نا بھائی، اوئے۔ اوئے، اتھے لڑائی جھگڑا نہ کرو نا۔ او نذیریا۔ میں کیا دیکھنا پیا اوئے؟ جانا نہیں تو مکی؟ چل نکل، نکل اتھوں۔ وڈا ہے تو، وڈا اتھے منشی نے سامنے زبان چلانا ہے۔ اس نے کیا پینا ہے؟ چل نکل، چھٹی تہاڑی، چل نکل۔ میں تکی کڈی چھوڑیا۔ جل۔ چل، چل، جا۔ اوئے منظورے، تو چل، اپنا کم کر، اٹاں شٹاں لا، چل۔ مکی منشی نوکری چوں کڈی چھوڑیا۔ نوکری چوں کڈی چھوڑیا؟ اے سارا اس منظور نی وجہ توں۔ ماڑا تو قصور کوئی نہیں سا۔ منظورے نی ساری شرارت ہے۔ حلب، تساں پریشان نہ ہوو۔ اللہ جی ضرور کوئی نہ کوئی سبب بناسن۔ اک در بند تے سو کھلا۔ اللہ جی ضرور کوئی نہ کوئی بندوبست کرسن۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ آئے۔ ہن گرمی ہے اوئے۔ جلدی کرنا، ہلے 150 اٹ تہاڑے کول نہیں ٹھپن ہوئی۔ او منشی جی، اج گرمی بہوں ہے، یقین جانو۔ گرمی بہوں ہے تے پیسے نہیں گھننا، نذیرہ ہونا سی نے نال، تے تہاڑا کم جلدی ختم ہوئی گسنا سی۔ ہن نذیرے کی میں کڈی چھٹیا، تے کم تو کلے کرسے ہن۔ ویسے منشی جی آپے چاں۔ کرے، نذیرے نے گھر ادھر گئے ہو؟ چکر چکر لگا کوئی نہیں؟ نذیرے نے گھر نہیں، کدے اتفاق نہیں ہویا۔ کیوں، خیر ہے؟ نہیں ہے۔ میں ذرا جانا نا اس نے گھرا شرا در۔ تے منشی جی، یقین جانو، بہت سوہنی زنانی ہے اس نی۔ اچھا۔ اس نے کرے چکر نہیں لایا؟ نہیں، کدے اتفاق نہیں ہویا۔ تئیں، نہیں تے تساں وی نذیرے کی نہ سو کڈنے۔ کرے چکر چکر لاؤ نا۔ او میں چکر لائی گھنساں، او گل ماڑی سمجھ اچ اچھنی پئی ہے، پر ایک گل وی ماڑے سمجھ اچ آ گئی ہے۔ تو نذیرے نال کیاں بھڑیا ہے؟ تو ماڑا خیال ہے ادھر وی جھخا مارنا رہے ہے نا؟ انہاں نے باہر، اتھے باہر گیٹا کے پھرنا رہے۔ جی۔ شرم نہیں آئی؟ تو اس نے گھر گسنا رہے ہوئے۔ اس نی زنانی سوہنی ہے، تو اس نے واسطے تکی کیا تکلیف ہے ہوئے؟ اس دا مطلب ہے تہاڑی وجہ نال نذیرہ نکلیا نوکری چوں، ہے نا؟ نہیں جی، او تو ویسے تساں نال، پتہ ہے، او تلخ کلامی ہوئی گئی سی اس نا۔ تلخ کلامی ایویں نہیں ہوئی، وچلی جڑی باریکی ہے نا، ہن مکی سمجھ آئی ہے۔ اس واسطے ماڑا بکا نذیرہ نکلیا نہیں تھوں۔ تے تو وی اتھوں نکل۔ چل۔ او، ماڑی گل تو سنو نا منشی جی۔ کوئی گل نہیں نکلنی۔ ماڑی گل سنو۔ غریب آدمی نال تو زیادتی کیتی، نکل اتھوں چل۔ منشی جی۔ کوئی نہیں، تنخواہ تو سویرے چاہیے دی سی، نکلنے نی گل کر، چل نکل، کتھے رہے تھوں آ؟ ایک غریب آدمی کی تو ایویں الزام لگائی کہ اس نے کوئی کرائی چھڈیا تو ہے۔ چل نکل۔ اٹھ، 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 اٹھ۔ میں بندوبست کری کہ ضرورت ہوئی نا، میں تکی بلائی گھنساں۔ چل۔ ہاں، نذیرے نی زنانی سوہنی ہے۔ چلو، اساں نا وی چکر لانا بننا ہے۔ آخر منشی نی پوسٹ ہے ماڑے کول۔ تے ہوئی سکنا اساں وی ٹرائی مارنے آں۔ ہوئی سکنا کوئی ہک ادھی پیالی چاہ نی اساں کی وی لبھی گچھے۔ السلام۔ وعلیکم السلام۔ جی سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ مزدور دی لوڑ ہے، مزدوری کرسو جی؟ مزدور نی لوڑ ہے؟ ہاں جی۔ میں مزدوری کرساں نا۔ آ جاؤ۔ اچھا۔ چلو۔ کنڈی لائی کہ نہیں؟ میں ذرا کم لبھی گیا، دیہاڑ لائی تے آیا۔ آ جاؤ، آ جاؤ۔ چل آؤ جی، آؤ۔ ہائے۔ اوئے۔ ہائے۔ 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 اللہ خیر، یہ کیا ہوئی گیا؟ ہائے۔ اللہ خیر۔ کیا ہویا انہاں کی؟ انہاں کی کیا ہویا؟ یہ کم کرنے کرنے کی اتھے گر گئے سن۔ تے ڈاکٹر کول نہیں کھڑیا؟ اساں سدھے ادھر ہی کنی آئے آں تے ڈاکٹر کی بلانے آں۔ ہائے لکو چھٹی گئی اوئے۔ ہائے۔ لک کم نہیں کرنا پیا۔ اللہ تساں پریشان نہ ہوو، ڈاکٹر کی بلانے آں۔ تساں اس طرح کرو نا، جلو گچھی تے ڈاکٹر کی بلائی آنو۔ میں ڈاکٹر۔ ہائے، چکر ہے۔ ہائے، لگا نا درد۔ لگا نا درد۔ تساں پریشان نہ ہوو، میں دودھ اچ نا ہلدی پائی کے آننی آں، ٹھیک ہے نا؟ ہائے، ہائے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ جی، اللہ نا شکر۔ خیریت؟ بس میں لنگھنا سا پیا اتھوں تے میں کہا ذرے پھل تساں نے گھر تھوڑا دئی گچھاں۔ اس نی کیا لوڑ سی؟ نہیں، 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 اے تکلف والی کوئی ایسی گل نہیں، اے ماڑا فرض ہے جی۔ اللہ۔ لو، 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 پکڑو۔ یہ کیا حرکت ہے؟ لو، لو، میں ویسے میں تھلے نہ ٹوے۔ میں سمجھی گئی ہاں۔ کیا سمجھی ہو؟ میں لعنت بھیجنی آں اس فروٹ اپر تے تساں نی اس گل اپر۔ میکی نہ فروٹ چاہینا تے نہ تساں نی ہمدردی چاہینی۔ ایسی کوئی گل نہیں، کوئی خدمت کرے تے خدمت کروانی چاہینی ہے۔ تے خدمت نیک نیتی نال کرے نا تے او خدمت می چنگی لگنی۔ نیک نیتی یا بری نیتی، اس نے تساں کی کیا پتہ نکی تے میں تے نیک نیتی نہیں کری کے رکھو اے یار۔ نہ، میکی نہیں چاہینا اے فروٹ۔ میں ایک بار تساں کی آخی چھوڑیا، ماڑا سرے نا سائیں جیڑا او منجی اپر پیا۔ اس نا اے مطلب نہیں کہ میں اتنی مجبور ہوئی گئی ہاں کہ میں اے آلی چیزاں لیساں۔ تساں میکی غلط سمجھیا۔ میں وی اسے واسطے ہی آیا کہ تساں نا جیڑا گھر آلا ہے، بیمار ہے، تے تھوڑی خدمت کرنی چاہینی ہے تساں نی۔ تساں اپنی خدمت اپنے کول رکھو تے گچھو، کسی ہوری کول خدمت کرواؤ۔ میکی خدمت نہیں چاہینی، گچھو۔ اور آئندہ اس گھرے چ آنے نی کوئی لوڑ نہیں۔ مرضی ہے تساں نی۔ میں آخنی آں سدھی طرح نال چلے چلو اتھوں، نہیں تے میں محلے آلے کی بلائی کنساں۔ وقت دا نہیں پتہ لگنا، وقت کدے ادھر چلا گسنا، کدے ادھر آ گسنا۔ اے نہ ہوئے کہ تساں میکی آخو جی، میکی تساں نی لوڑ ہے۔ ایک گل کن کھولی تے سنی کنو، میں مرنی مر جلساں، پر مدد آستے تساں کول کدی وی نہ آن لگی۔ ٹھیک ہے۔ ہن گیسو یا میں محلے آلے کی بلاواں؟ اے پھر وقت ہی دسی۔ ٹھیک ہے۔ لگنا ماڑے دیہاڑے تھوڑے رہی گئے۔ اللہ نہ کرے۔ ماڑی ہمت جواب دئی گئی۔ میں نہ بچنا۔ کیہہ جی گلاں کرنے ہو پے؟ میں دوائیاں ٹائم سر دینی پئیاں۔ انشاءاللہ پہلے ٹھیک ہوئی جلسو۔ جی۔ جے میکی کچھ ہوئی گیا نا، ماڑے بچیاں نا خیال رکھیا، ماڑے بچیاں نا خیال رکھیا۔ تساں اتنی ناامیدی آلی گلاں کیاں کرنے ہو؟ میکی پورا یقین ہے، تساں پہلے ٹھیک ہوئی جلسو۔ اک دیہاڑے تے جانا نا، سدا کسے نہیں رہنا۔ جانا تے ماڑے کو دیہاڑے تھوڑے ہی رہی گئے۔ میں مہمان ہاں دنیا چ۔ اللہ نہ کرے، تساں ماڑا حوصلہ بھی بھننے پے ہو۔ دوائی کنو تساں۔ السلام علیکم۔ سنا پتر، کیا حال ہے؟ نذیر پھر منجی تے پئی گیا ہے۔ تے کیا ہویا؟ میں سمجھی سکنا اس ویلے تہاڑی کنڈیشن۔ کیا مطلب؟ اس ویلے تکی ایک سہارے نی ضرورت ہے۔ تے اگر تو چاہیں تے میں تکی سہارا دئی سکنا۔ نذیر منجی اپر پیا، اللہ اس کی لمبی حیاتی دے، بل بھی ہوئی جلسی۔ مکی تہاڑے سہارے نی ضرورت نہیں، لعنت ہے تہاڑے سہارے اپر۔ سوچی کن؟ میں سوچی کیتا، اے اپنے سہارے تے اپنی ہمدردیاں اپنے کول سنبھالی کے رکھ، سمجھے نا؟ اور آئندہ میرا رستہ روکنے نی کوشش بالکل بھی نہ کریاں۔ اے نہ ہووے کہ میں پورا گراں کٹھا کر کے نا تکی جتیاں پواواں۔ چلو، تکی گئے۔ اٹھو، ڈاکٹر آنے آلا ہوسی۔ گل سنو، گل سنو، گل سنو نا ماڑی۔ نہیں! عادل! عنایا! کیا ہویا تساں کی؟ اے تک نا، پیو کی کیا ہویا؟ اکھ نہیں کھولنے پے۔ گل سنو نا، اے تکو عادل تے عنایا ہے، اکھ کھولو نا۔ تساں نہیں چھوڑی کے جلی سکنے اساں کی۔ اساں نا کیڑا سہارا ہوسی؟ اکھ کھولو۔ تساں بچیاں کی چھوڑی کے نہیں جلی سکنے ہو۔ گل سنو، عادل تے عنایا آئے۔ تکو نا، اکھ کھولی کے انہاں کی تکو۔ یا اللہ۔ بہن، بہن، اج بھی کچھ نہیں پکایا۔ آج مکی بھوک لگی، دو دیہاڑے ہوئی گئے، تسی روٹی نہیں دتی، مکی بھوک لگی ہے۔ یا اللہ، میں انہاں بچیاں کی بے بس نہ تکی سکنی۔ مکی کوئی رستہ تکا اللہ جی۔ تساں پریشان نہ ہو، میں تساں نے کھانے نا بندوبست کرنی ہے۔ ماڑے بچے بھکھے، ماڑی کوئی مدد کری چھوڑو۔ جا جا اماں، معاف کر۔ گل تے سنو۔ کون ہے؟ دروازہ کھولو۔ جی؟ ماڑی کوئی مدد کری چھوڑو، ماڑے بچے بھکھے بیٹھے، کوئی کھانے واسطے کچھ بھی نہیں۔ عجیب ہے تو عورت۔ چل مائی اگلا لا۔ بہانے بنانے نو ہر ویلے منگنے تے رہنے۔ چل، چل، جا اپنا کم کر۔ میں بہانے نہیں کرنی پئی، ماڑا سائیں مری گیا۔ ماڑی کوئی مدد۔ او جا، جا اپنا کم کرو، اللہ حافظ۔ گل تے سن۔ او سلیمیا۔ ہاں جی، منشی صاحب۔ کتنا کم رہ گیا اوئے؟ بس منشی صاحب، تھوڑا جی رہ گیا، ختم ہو گیا۔ کریا کرو دیہاڑ۔ ہاں جی۔ دیہاڑ تے تسی پوری منگنے ہو۔ ٹھیک ہے جی۔ تے کم کرے جی، رہ گئے باقی۔ بس اے ختم ہو گیا منشی صاحب۔ جلدی کر، صحیح صحیح ٹلا۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہاں، وعلیکم السلام۔ وعلیکم السلام جی، اچھو جی، خیری نال اچھو جی۔ او، میں تساں نال کوئی گل کرنی سی۔ ایک گل کرنی، 100 گلاں کرو جی۔ اچھو، اچھو۔ آکھیا سی نا، ٹیمے نا نہیں پتہ لگنا، کدے کدھر تے کدے کدھر۔ جی، دسو تساں کیڑی گل کرنا چاہنے سو ماڑے نال؟ میں بہوں مجبور ہوئی کے آئی ہاں منشی جی۔ نذیر ہوراں نی انتقال ہوئی گیا۔ ماڑے بچے اج ترے دیہاڑے ہوئی گئے بھکھے بیٹھے۔ منشی جی، میں اپنے بچے کی بھکھا نہ تکی سکنی۔ میں وی جاننی ہاں کہ کوئی کسی نال بغیر لالچ تو نہیں ٹرنا۔ تساں اس دن ماڑے گھر آئے سے ہو، ماڑا ہتھ پکڑنے نی کوشش کیتی سی، مکی غصہ چڑھی گیا سا، پر اج بچیاں نی حالت تکی کے میں بہوں مجبور ہوئی گئی ہاں۔ منشی جی، مکی کچھ پیسیاں نی لوڑ ہے۔ تساں خبردار، خبردار، اپنی چادر اپنے سرے پر رہن دے۔ کیا مطلب؟ مطلب یہی ہے کہ تو جو سمجھنی پئی ہے، او گل نہیں۔ پر تساں ماڑا ہتھ پکڑنے نی کوشش کیتی سی جیڑی۔ او مکی دسیا گیا سی، غلط دسیا گیا سی، میں غلط فہمی نا شکار ہوئی گیا سا۔ اس واسطے میں، ماڑا اندر جیڑا شیطان جیڑا ہے نا، او پھرن لگ پیا سی۔ ایسی کوئی گل نہیں۔ تو جس طرح ماڑیاں سکیاں بھیناں نے، تو ماڑے واسطے اسے طرح میں آ۔ تو بالکل پاکیزہ ہے۔ تہاڑے جیڑے بچے نے، میں انہاں نا ماموں ہاں۔ تو ماڑی سکیاں بھیناں سی ہو گیا میں، جتنی تو چاہسیں، جتنی تو آکھسیں، میں مدد کرساں انشاءاللہ۔ پر اج میکی احساس ہویا، تساں جے بندے، تساں جے فرشتے بندے بھی اس دنیا تھے، جیڑے بغیر لالچ تو کسی دی مدد کرنے۔ تساں میکی اپنی بہن بنایا۔ میں تے سمجھنی پئی سی ہاں، ماڑا سرے نا سائیں مری گیا، ماڑا کوئی آسرا نہیں رہیا۔ پر اج میں بڑے فخر نال آخنی ہاں کہ اس دنیا چ ماڑا ایک بھرا تھیا، جیڑا ماڑے بچیاں کی تکسی، ماڑی حفاظت کرسی۔ منشی جی، اگر تساں جے بندے اس دنیا وچ سارے ہوئی جلن تے کوئی عورت برے رستے پر نہ چلے۔ اج کل نے مرداں کی یہ سوچنا چاہینا کہ کوئی عورت باہر نکلنی تے کسی مجبوری نال نکلنی، کوئی شوقیہ نہیں نکلنی۔ میں تساں کی دعاواں ہی دئی سکنی ہاں۔ میں سوچی کے تے کچھ ہور آئی سی ہاں، پر تساں ماڑا مان بدھائی چھوڑیا۔ اج سوں بعد میں تساں کی پاپا آکھساں۔ تے ماڑیاں دعاواں، ماڑیاں دعاواں ہمیشہ سے تساں نے نال۔ خوش رہو۔ منشی جی، میں تے اے سوچ کے اتھے آئی سی ہاں کہ ماڑی خوبصورتی میکی کنی کے ڈبسی۔ ہر مرد نی گندیاں نظراں ماڑے اپر۔ میں اپنے بچیاں کی بھکھا نہ تکی سکنی سی۔ پر منشی جی، پر اج تو بعد میں تساں کی بھرا آکھساں۔ اللہ بہتر کرسی۔ بھین سوہنی ہووے یا کلوڑی ہووے، اس نال کوئی تعلق نہیں ہونا۔ بھین صرف بھین ہونی ہے بس۔ بھلا ہوئے ماڑا بھرا، اگر تساں جے بندے اس دنیا وچ اس طرح دا سوچن لگ پین تے اس دنیا تو برائی ختم ہوئی جلے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کیاں کہ تساں نے گھر وی دھیاں بھیناں، انہاں تے وی اوکھا ویلا آئی سکنا۔ یہی گل ہے۔ اچھو میں تساں کی خدمت کرنا کوئی تساں نی، تساں کی پیسے دیاں، ماڑے بھانجیاں بھانجیاں کی ٹھیک ہے، کھانے کھانے پکا، اچھو۔ جینے رہو، جینے رہو۔